الله خير ابا هڪڙو السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ بابا نه خوش آهيو ٻيو خير آ. خير با خير الحمدلله. ڪراچي کان موٽي آيا آهيو ماشاءالله. يار هاڻي هاڻي پڳو آهيان اڃا بوٽ لاهي ڪري مس ويهان پيو جورابا لاهڻ جي لاء اڇا ته تون در کڙڪايو خير آ. ها ها خير مان کي به ڇوڪري هاڻي ڳالهه ڪئي چيائين ادا پاپو موٽي آيو آ ها ها. ها مان چيو يار ڀلي ڳالهه آ الائي ٽيم ٿيو مليا به نه هياسي مان چيو سائين سان ملي به اچون حال احوال ڪري اچون ۽ ٻيو اهو هيو ڳالهه پوء ٻڌائڻي شام اچين ها نه جهٽ ويهون ها چانهه به پيئون ها ڪچهري به ڪيون ها. نه الله خير ڪري ٻيو ڇا مان کي تڪڙ آ نه مان وري وڃان ٿو ڪراچي. اڇا ڇو خير ۾؟ ها بس واندا آهون هتي به ڪم ڪونهي چوسي مڙئي چڪر به هڻي اچون توهان کي به مان سمجهان اتان جي موسم ٿورو فرق ڪري وئي آهي ڪراچي نه وڃجانء موسم صحيح نه ٿي اتي کنگهه ٿي وئي آهي توهان ٿي پئي کي آهي ها. يار ڪم ٿورو مون کي آهي وڃڻو پوندو ها. ها بهرحال هڪڙي ڳالهه ماري ٿي. وري ڇا ٿيو؟ يار اڪيلو آهيان مان به مان چوان پيو مڙئي جوڙيوال ڪو ماڻهو هجي ها. ڇو ته سفر ۾ ڳالهائڻ ٻولهائڻ لاء معنيٰ ٽيم پاس ٿيندو آهي ها ائين پوء ته وري آهي. ٻيو ڪو اهڙو مان کي نه پيو سجهي مان چيو يار ٻيا هلن نه هلن پوء خيال پيو ته پپن کي چوان پوء ڪيو آهي قرب ته پوء مان ٻه ٽڪيٽان بڪ ڪرايان. چريو آن مٿو خراب ٿيو ٿي ڇا؟ ڇو؟ مان هاڻي پڳو آهيان اڃا وري ٻيهر هلان. ها ته پوء اڳوڻي ته توهان پنهنجي حساب سان آيا هئو هاڻي مان سان هلندؤ نه. نه يار مان هاڻي اڃا پڳو آهيان مان کي ٿڪيل آهيان آرام ڪرڻ ڏي وري ڪنهن ٻئي دفعي انشاء الله ٺيڪ آهي. اڇا توهان نه هلندؤ؟ نه مهرباني. نه مان چوان پيو هونئن بنا ڳالهائڻ ٻولهائڻ ۾ توهان الله خير ڪندو. ٺيڪ آهي ٺيڪ آهي الله خير ڪندو. ڪيئن ڪيان يار ٻيو ڪو اهڙو ماڻهو به ناهي. هي اتي ويندو به آهي رهندو به آهي هن کي خبر به آهي هر شيء جي اتان جي. ٻيا ماڻهو نوان وري وٺي وڃان هي ته گهميل ڦريل آهي نه. اسان به نوان. السلام عليڪم سائين ڇا حال آهي. وعليڪم السلام يار ڇا مسئلو ڇا ٿي سمهڻ ڇو نٿو ڏين. نه نه ڇو مان ڪهڙو ڀلا ڪو مڇر آهيان ته توهان کي چڪ ٿو پايان توهان کي سمهڻ نٿو ڏيان مان ڪم هيو نه توهان ۾ تنهنجي ڪري. وري ڪهڙو ڪم هيو. دراصل ڳالهه اها آهي مان چوان پيو جو توهان کي ڪرايو ناهي ته مان وٽ آهن پئسا. اڙي ڪرائي جي ڪهڙي ڳالهه آهي ڇو مٿو خراب ٿيو ٿي هي ڪرايو ڪاڏي ويا. نه بهرحال پوء ڇا جي ڪري نٿا هلو باقي. ڏيکاريائين نه هي هي ڪرايو هي ڇا آهن پئسا هي پئسا آهن. نه نه اهو ته مان سڙم بهرحال پوء مطلب ڪهڙي ڳالهه جي ڪري لوائي ويا توهان متان توهان ڏسو نه توهان جي طبيعت به صفا خراب آ. منهنجي طبيعت صفا خراب آ مان هلڻ جهڙو صفا نه آهيان. اڇا. ها مان کي آرام ڪرڻ ڏي الله کي من تنگ نه ڪر. نه نه ڪو ڳالهه ناهي متان توهان لوايو ته ماني نه کارائيندو کارائيندو رستي ۾ يا چانهه نه پياريندو دلجاء ڪيو الله جو قسم آ. بابا ڇو مٿو ٿو کائين ڇو ٿو تنگ ڪرين. نه هلندو. مان نه هلندم. ٺيڪ آ بس توهان جي مرضي ڀلا ڇو زور ٿوري آ ڪو ڳالهه ناهي ڪيئن ڪيان يار مان ٻيو ڪو ماڻهو ئي نٿو سجهي نه اهڙو ڪو ڏسانس ٿو هڪڙو دفعو عرض ڪيانس ٿو من راضي ٿي وڃي آهي ته سائين الله کنگهي ٿو هڪڙو کنگهه به تپايو ڪير آ يار السلام عليڪم يار مهرباني ڪري وڃ تنگ نه ڪر ٻه منٽ بس ٻيو ٻيو ڪم آ ٻيو ڪم آ دراصل ڳالهه اها آهي نه هلندو ڪراچي يار چريو آن ڇا ڀلا مٿو خراب ٿيو ٿي يا بيوقوف آن ڇا چوت آن ڇا ڪير آ هل چاچا صاحب ته بٽ يڪ هاڻي آيو آهيان ڪراچيء کان. هي بڇڙو انسان واري تان اچي ڇا تي مٿو کاڌو اٿئي ڇا مسئلو آ؟ خير ته آهي ڪير آ؟ هي ڀائٽيو آ منهنجو. چاچي دنگ ڪري ڇڏيو نه نه ٻه منٽ بس مان ڳالهايانس ٿو ٻه منٽ ٻه منٽ. ڇا ڳالهائڻو آ ڳالهاء. ها ٻه منٽ تان ٺيڪ آ بس تان نٿا هلو ته مان سمجهي ويم نٿو وڃان. ڪاڏي هلي ڪاڏي هلي. او ڪمبل کڻي وڃان مان. اڙي ڪمبل کڻي وڃي، سوڙ کڻي وڃي، رلي کڻي وڃي، جيڪو وڻئي کڻ، مون کان ڇو ٿو پڇين؟ نه هو رستي ۾ تان آيا هو نه سيء جي. بيهه ته هڪڙو منٽ، مسئلو ڇا آهي تنهنجو؟ مان چوان پيو. هيڏي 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 مر. موسم اوڏانهن جي ڪيئن آهي، انهيء حساب سان مان پڇان پيو، مر ڪمبل کڻي وڃان، سيء الله ٿيندو. اڪبر ڪبيرا بابا سوڙ کڻي وڃ، ڪمبل کڻي وڃ، جيڪو وڻئي کڻي وڃ، پر منهنجي جان ڇڏ. نه نه بس مان. منهنجي طبيعت صحيح ناهي، خدا کي مڃ، مان کي سمهڻ ڏي. بس ٻه منٽ ٻه منٽ ٻي صلاح بس ناراض نه ٿيو. او سيٽ ڪهڙي تي ويهان معنيٰ جيڪا اڳيون ڊرائيور جي پويان آ يا وچين تي يا پوئين پوئين. اي ليڙي ڇو بيزار ڪيو ٿي وڃين ڇو نه ٿو ڇو ٿو تنگ ڪرين. نه تان ايندا ويندا آهيو مان وڃ وڃ ٿو مان چوين ٿو هاڻي وڃ بس وڃ ٿو بس. الاء يار ڇا ٿيس. ٿي ويو آ صفا. آخر اها صلاح پڇانس ته وڃان ڪهڙي گاڏي ۾. هلي ته اونئين ڪونه ٿو. گاڏي به پڇانس نه گاڏي ڪهڙي ڀلي آ هلڻ ۾. هن کي خبر آهي اچي وڃي ٿو نه. هر مهيني ۾ ٽي چڪر چار چڪر ڪراچي ويندو آ. ابا. منهنجي رت پيتي ٿي اچي. مان هڪڙي ڳالهه ٻڌايانو ٿو بس مان اهو پڇڻ آيو هوم ته توهان چئو وڃو ٿا ڊرائيور ڪهڙو ڀلو آ گاڏي ڪهڙي ڀلي آ ڪهڙي گاڏي ۾ وڃان وڃ اڙي هيڏي ها هن کي سڏ ڪر ڪنهن کي؟ ڊرائيور کي ڊرائيور اندر ويٺو آ هيڏي آ هيڏي آ هن کي ڇوڙ هن کي ٻڌ ڪنهن کي جلدي ڪر ڪنهن کي ٻڌو مونکي هن کي نه مان ڇوڙ. ڪراچي ٿو ڪراچي ويندم هل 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 ڪراچي ويندم. ويسپا گاڏيءَ تي.